قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى سيدنا بدانا جوهري قدر جوهر شهدانا يا بدانا صل على سيدنا مولانا عايشة بابو عايشة وعلى آل سيدنا مولانا عندي ميلاد كوريا নামাজ পড়ে বেশি মসজিদে মিলাদ করি আমরা নবীর উম্মত হয়ে ছিলাম পরে যাও মন কথা মিলাদ করি আল্লাহুম্মা সাল্লি সাইয়্যিদানা মাওলানা মুহাম্মদ ওয়া যাব গো সোনা